Bonjour, alors dans la vidéo, on va dire la correction de la série numéro 3. On est arrivé à l'exercice numéro 2, on n'a pas encore terminé l'exercice 2. Donc, je vais refaire la correction de l'exercice 2 à partir de la première question. Donc, étant donné que le point A est égal, les coordonnées du point A sont moins 1 et 1, les coordonnées du point E sont 2 et moins 3. Donc la première question, donc, c'est placé dans un repère orthonormé les points suivants A et E. Alors, pour placer dans un repère orthonormé, qu'est-ce que c'est qu'un repère orthonormé? C'est tout simplement un repère formé par deux axes qui sont perpendiculaires ou qu'on a l'unité de déplacement sur les deux axes, l'axe horizontal et l'axe vertical, qu'on a l'unité ou bien le pas de gradation, il y a 1. Donc, il faut tout simplement tracer de droites qui sont perpendiculaires. أول حاجة فاش كتعطيني de placer des points sur un plan dans un repère orthonormé. أول حاجة كنمشي كنديرها كنرسم deux droites qui sont perpendiculaires وانتوما ممكن تستعملوا لي كارو ديال الكيح. حيت دابا لي كارو كيسهلوا علينا هذا في التراساج. اما انا عندي طابلو بلون دونك ما يمكنش ما عنديش لي كارو دونك je vais utiliser l'équerre pour tracer deux droites qui sont perpendiculaires وغادي نشوازيهم de telle façon تكون عندي le point d'intersection تكون au milieu. Donc voilà l'axe horizontal. Et il faut graduer cet axe, puisque ici nous avons 2i moins 1. On a besoin donc de 1. Voilà. Je vais graduer l'axe. J'ai besoin de tracer l'axe qui est vertical, donc la perpendiculaire à cet axe, passant par le point اللي غنختارها غتكون au milieu. Donc هنا اول حاجه كنشوف قبل ما نتراسي انا ناخذ لينيتي دو غادياسيون سوا غنستعمل ان كارو في الورقه ولا غادي نستعمل دو كارو. غادي نشوف شحال عندي هنا، شنو هما لي فالور اللي كاينين هنا، بيسكو عندي موان الا كان زيرو هنا غتكون موان هنا عندي 2 الا كان زيرو هنا 2 غتكون هنا. فوالا غتكون هنا. دونك جي لي دو بوين ولا كانت عندي مثلا 5 غتكون هنا غتكون خارجه. دونك هادشي علاش il faut être donc attentif في لو شوا ديال لو با دو غرادياسيون، سوا غادي نختار كارو ولا نختار دو كارو. نتوما دو بريفيرونس تختاروا دو كارو الا ما كانوش عندي دي فالور كبار. الا كانوا عندكم دي فالور كبار خاصكم تختاروا un seul carreau représente 1. Voilà. غادي دابا نتراسي la perpendiculaire à sa droite passant par هاد لو بوين مثلا لان هي اللي كتبان au milieu. Donc la perpendiculaire راه كلشي كيعرف يتراسي la perpendiculaire. Donc la perpendiculaire tout simplement هو la droite qui forme un angle droit avec هاد l'axe هذا. و pour tracer la perpendiculaire كنشوازي la base ديال هاد l'équerre. Voilà, tout le monde sait comment tracer la perpendiculaire à un axe. Donc je trace l'axe là qui est perpendiculaire à l'autre. ومن بعد je dois la prolonger de l'autre côté. خاصني نمدو من الجهة الأخرى. فوالا على هاد الشكل. ومن بعد شنو غنحتاج لا غرادياسيون. دونك هادو سو سون دو اكس كي سون بيربونديكولار. غادي نحتاج لا غرادياسيون كيما قلت لكم. ممكن تختاروا الا اختاريتو هنا كاري حتى هنا اختاروا كاري. حق قال لك اورتونورمي اش كتعني؟ راه فيها دو. دونك اورتو كتعني راه بيربونديكولار، يعني لي دو اكس عندهم هاد لا فورم هذا فورم ان انغل دروا. Les deux axes sont perpendiculaires. و normé كتعني ليا راه OI كتساوي OG. وشنا هي OI وشنا هي OG؟ OG هي l'unité de gradation sur هاد l'axe des abscisses اللي كنسميوه l'axe des abscisses يعني Y.
و او اي هي لينيتي دو غرادياسيون، يعني لو با باش انا كنتحرك فوق هذا اللاكس. دونك غتكون عندي هنا ا وهنا ا. دونك ها هي او هي لو بوين دانترسيكسيون، هنا اي وهنا جي. فوالا ما نضيعوش الوقت في هذا التخاصاج، لان تو الموند جيسبر تو الموند يكون يعرف يتخاصي دونك ان روبير اورتونورمي. غادي نختار هنا 1، هنا غتكون عندي اونكور 1. علاش اختاريت لان ديجا هنا اختاريت دونك خصهم يكونوا قد. الا اخترت هنا جوج، خصني حتى هنا نختار جوج، ماشي نختار هنا واحد وهنا جوج. نو، قال لك اورتونورمي، يعني خص تكون عندي او اي تكون تساوي ليا او جي، سينو راه يكون عندي تخاصاج خاطئ. دونك برومييرمون جو تراس هاد لي دو droite qui sont perpendiculaires و جو مي لي غرادياسيون، يعني لو با كيفاش غادي نتحرك هنا فوق هاد لي دو زاكس. ومن بعد il faut mettre لي فالور راه باينين. الا كانت او هنا او راه توجور او لابسيس ديالها هو 0 والاردوني ديالها هي 0. دونك غتكون هنا 0 0، هنا 1 وهنا 2، هنا موان 1 وهنا موان 2، هنا موان 1 موان 2 موان 3 وهنا 1 هنا 2. فوالا يعني توجور هاد لا بارتي هادي كتكون بوزيتيف، وهنا هاد الجهه بوزيتيف وهاد الجهه نيجاتيف اكسترا. المهم خاصكم تميتريزيو هاد الروبير اللي انا غادي نحتاجوه في الدرس الموالي اللي جاي تابعنا، اللي فيه لا فونكسيون لينيير اي لا فونكسيون افي. دونك هاد الروبير ديجا درستو في البروميير اني، دونك ما نحاولوش نضيعوا فيه الوقت. دونك برومييرمون انا عندي لو بوين فيها لابسيس موان 1 والاردوني فيه 1. دونك الا عندي موان 1 غادي نمشي نقرا على لاكس دي زابسيس اللي هو لاكس اوريزونتال، غادي نقرا فين جات ليا موان 1. الوغ كيف كتشوفوا هنا كاينه 1 هنا كاينه 2، هنا كاينه موان 1 هنا كاينه موان 2. دونك هذا هو لاكس دي زابسيس، هو لاكس دي زيكس. دونك غير باش تعقلوا عليها كاينه هذيك لاستوس ديال الالفابي. دونك انا لي كوردوني راه كتسميوهم اكس اي، هو لو كوبل اكس اي. هذا هو لابسيس يعني هو لوريزونتال، وهذا هو الفيرتيكال. فوالا جيسبر يكون هادشي واضح. دونك غادي نشوف نتوما عندكم لي كارو، انا غادي نستعمل لي كير بور افوار لانترسيكسيون دونك ديال موان 1 افيك 1. دونك موان 1 هي هادي، كنقرا لا بروميير فالور تنقرا على لاكس اوريزونتال، ولا دوزيام فالور تنقرا على لاكس فيرتيكال. دونك عندي لا بروميير فالور هي موان 1، دوزيام فالور هي 1. دونك غادي نشوف لانترسيكسيون ديالهم. دونك توجور جو تراس لا بيربونديكولير اون بوينتي وكنقلب على لانترسيكسيون ديال لي دو بوين. ما كنبغيش نزرب شويه في هذا الشيء لحقاش كاين شي وحدين اللي مازال ما ضابطين هاد المسائل، وما بغيتكمش تضيعوا النقاط غير هكاك في هاد التخصص، لان الا عطاتك كيستيون بحال هكا راه سي ان كادو ما نضيعوش. دونك هنا غتكون عندي لو بوين ا، يعني لابسيس ديالها هي موان 1 والاردوني ديالها راه هي 1. فوالا و جو مي ا entre parenthèses moins 1. Donc نقلب على لو بوين الثانيه de la même façon. عندي 2 la première valeur هي l'axe horizontal يعني l'axe des abscisses يعني l'axe des x، و deuxième valeur هي l'axe des y ou bien l'axe des ordonnées ou bien هاد l'axe هذا اللي هو vertical. فوالا هنا عندي بيسكو عندي moins 3 غتكون لتحت، دونك الا كانت لتحت غتكون هنا. دونك فوالا هي هادي، وخصها تقاطع ليا مع 2 و 2 راه هي لا بروميير فالور اللي غنقراها على هاد لاكس هذا. دونك ها هي 2 وها هي موان 3. انا غادي نتراسي اونكور اون بوينتي voilà, toujours la perpendiculaire à cet axe passant par هذيك لو بوين اللي هي لابسيس ديالها هو 2. دونك غادي نقلب على الانترسيكسيون مع موان 3. toujours c'est la perpendiculaire à cet axe passant par moins 3 بحال هكا.
اللي كيهمني انا هو لو بوين دانترسيكسيون اللي غنوضع فيها لو بوين E d'abscisse 2 et d'ordonnée moins 3. Voilà la première question. Placez les points de coordonnées suivantes. Donc, on a dit, d'abord, je fais la deuxième question. La deuxième question, déterminer les coordonnées du point B, le symétrique du point A par rapport au point E. Donc, parce qu'il y a A et B, il y a le symétrique B et le symétrique du point A par rapport au point E. راه غتكون عندي هاد لو بوين هادي اللي كنتكلم عليها غتكون او ميليو ديال لو سيغمون ا بي. يعني توجور نعطيكم واحد لاستوس باش هادشي ما يتلفش لكم، لان ديجا قريتو هاد لا نوسيون في البروميير اني كوليج، بروميير اني اسي، بروميير اسي. دونك هنا الا تعطاتني بي لو سيميتريك دي بوين ا بارابور au point E. Donc راه E هي اللي خصها تكون au milieu ديال لي دو بوين، و لي دو بوين خصهم يكونوا في les extrémités d'un segment. Donc A غتكون من هاد الجهة و B غتكون من هاد الجهة ولا العكس، ولكن ce qui est important c'est que E غتكون هي le milieu d'un segment. Donc je trace à main levée donc un segment نسميها AB. ولا توجور فاش تعطاني بارابور نسطر على نقلب على في الورقه نقلب على بارابور الا بانت ليا لو سيميتريك غير باش ما ندوخش. هذه هي لاستوس. دونك توجور كنمشي للبارابور وكنشوف لو بوين اللي قدامها، هذه هي اللي كنحطها او ميليو. دونك انا عطيتكم الطريقه باش تعقلوا عليها باش نهار الامتحان ما يجيكش هادشي صعيب لانه بازيك هادشي. دونك اش بان لكم هنا E راه هي لو ميليو. هذا هو لا ديفينيسيون ديال لو سيميتريك دان بوين بارابور ا ان اوتر بوين. دونك فوالا هاد لا ديستانس غتكون تساوي هاد لا ديستانس، يعني E هي لو ميليو ديال لو سيغمون ا بي. ولا كانت E هي لو ميليو ديال السيغمون ا بي، je peux déterminer, je peux connaître les coordonnées du point E d'après la propriété. دونك غادي نكتبها هنا XE. Déjà كتبناها في la propriété XE. Donc il y a la somme des x, xa plus xb divisé par 2. Ou ye حتى هي ya زائد yb على جوج. Donc هادشي ديجا شفناه في le milieu, les coordonnées du milieu d'un segment. Alors les coordonnées d'un point qui est le milieu d'un segment est donné par هاد لا فورميل. هاد لا فورميل خصها تكون عندي تكون في دماغي جيست نعرف كيفاش نطبقها. نقلب على فين هي اكس وفين هي اكس ديال ا وفين هي اكس ديال بي. ولكن هنا في هاد لا كيسيون ما عطينيش نجبد اكس او ايطون دوني كو او رانا كنعرف لي كوردوني ديالها و ا كنعرف لي كوردوني ديالها، وانا دابا كنقلب على لي كوردوني ديال بي. دونك هادشي علاش خاصني نمانيبيلي هاد ليكسبرسيون هذا، ندير واحد لوبيراسيون افون de savoir شنو هما لي كوردوني ديال بي. دونك بيسكو انا عارف هاد لا فورميل غادي نقول اون هنا غادي نكتب دوزيامون بحال هكا. كندير لا ريداكسيون توجور كنكومونسي باغ اون فراز. يعني هذاك لا كيسيون اشنو هو فيه، قال لك ديتيرميني، حيد ديتيرميني وقول لي كوردوني دي بوين او ou bien du point B sont غادي نكتب les coordonnées du point B. Deux points. وغادي نرجع سطا ونقول on a XE لحقاش هي لو ميليو. دونك انا ديجا تعطاتني A راه هي لو سيميتريك ديال B par rapport au point E ou bien B هي لو سيميتريك ديال le point A par rapport au point E. toujours رانا عرفت اشنا هو E. E représente le milieu d'un segment AB. donc هادشي علاش غادي نكتب la formule xa plus xb divisé par 2 و ye حتى هي ya plus yb divisé par e. دونك هنا غادي نحاول ندير واحد المانيبيلاسيون، يعني غادي نضرب 2
في اكس او، يعني هذا راه كنستعملوا فيه واحد لا فورميل اللي ديجا شفتوها كنسميوها برودوي اون كروا. الا عندي ا ديفيزي بار بي تيغال سي ديفيزي بار دي، هذه حتى هي راه فورميل ديجا شفناها في الدوزيام اني. دونك كنضرب هذا في هذا وكنضرب هذا في هذا وكتبقى ليا الايكال. دونك سواء غندير ا دي كتساوي بي سي، ولا ندير بي سي كتساوي ا دي، سي لا ميم شوز. دونك توجور كنضرب هذا في هذا كيساوي لي هذا في هذا الا عندي ايكاليتي على هذا الشكل. دونك هذا العدد علاش مقسوم على ان، حتى هذا مقسوم على ان. دونك غادي نضرب هذا البسط هذا في المقام. دونك نيميراتور في دينوميناتور غتعطيني 2 اكس او ايت ايكال لا سوم ديال اكس ا مع اكس بي. غادي نكتب الوغ نطلع هاد 2 اكس او كتساوي اكس ا بلس اكس بي، هنا 2 يكغيك او est égal YA plus YB. هنا انا المطلوب مني هو لي كوردوني ديال لو بوين بي فين كاينين هنا، كاينين ادروات. دونك لي زانكوني حنا ديجا شفنا في المعادلات لي زانكوني خاصنا نجيبهم على اليسار، وانا عندي ايغاليتي ممكن نشوفها في هذا لو سونس تنقول 2 اكس او ايت ايغال لا سوم ديال اكس ا مع اكس بي، او بيان نجي من هنا ونقراها ونقول اكس ا بلس اكس بي ايغال 2 اكس او. دونك سي لا ميم مانيير. هادشي علاش عندي الحق نكتب دو اكس ا ou bien xb plus xa est égal 2xe. Donc ما درت والو غير شونجيت لي كريتير ديالهم. دونك yb plus ya est égal 2ye. Donc هنا je peux déduire à quoi est égal xb ou à quoi est égal yb. Donc حيت هذا هو اللانكوني، هذا غيكون عندي ديجا معطى. Donc il a qu'un معطى خصني نديه à droite. On dit à droite, ولكن il faut changer le signe dialo. Elle est précédée par un signe plus, il va devenir précédé par un signe moins. Voilà, maintenant je peux écrire donc xb est égal 2xe moins xa, ou yb est égal 2ye moins ya. Donc je peux conclure à quoi est égal xb. Il faut tout simplement remplacer xe par sa valeur et xa par sa valeur. xe il y a la première valeur si 2 ou ya xa il y a moins 1, xe il y a 2. Donc je multiplie xe par 2. Donc غادي نمسح هنا. Voilà, خلي هاد لو روبير مابقيناش محتاجينو. C'est juste la première question. Je vous maintenant on déduit que xb est égal yb est égal. Donc tout simplement il faut remplacer شحال كتساوي xe هنا، شوفوا معايا هنا. Donc il y a 2 multiplié par 2 il y a 4. ها هي 4 عندي تما moins xa، شوفوا هنا moins 1 هي plus 1 حيت ديجا عندي موان ديال القاعده و اكس ا فيها موان فوا موان سي بلس. دونك هادشي علاش درت هنا بلس 1. غادي نضرب هنا y 2 نضربها في 2 هي موان 6 وغادي ندير موان y a سي موان 1 est égal à moins 7. Voilà, finalement j'écris b c'est 5 moins 7. Voilà هادو هما لي كوردوني ديال لو بوين بي. جيسبر هادشي يكون très clair. سي بازيك هاد المسائل هادو ديجا تعودوا تستعملوا لي فورميل توجور فلا. كيفاش تعطاني كيستيون اول حاجه نفكر فيها اشنا هي لا فورميل اللي غادي تبلغني لا ريبونس. لي فورميل ديجا معطيينكم، كاينين شي حويجات ما كتكونش معطياكم ولكن ديجا شفتوها بحال هاد لو سيميتريك ديجا كتعرفوا. دونك لو سيميتريك دان بوين راه هو لو ميليو. دونك تكون عندي واحد لو بوين هي لو ميليو ديال لي دو بوين كي سون سيميتريك. دونك توجور هادشي علاش قلت لكم كناخذوا البارابور وهاد لو بوين اللي كتكون قدام بارابور هي لو ميليو. فوالا جيسبر يكون هادشي كلير. غادي نكملوا في لا فيديو بروشان ان شاء الله. غادي نكملوا هاد شحال بقى لنا هنا، بقى لنا 2 كيستيون et on passe à la au troisième exercice. Voilà.